قرار الان. انا شفت الاعادة وشكيت، انا شفت الاعادة وشكيت يا عادل. يقول لك wait wait، ورايح يقترب من المنتصف، يقترب من المنتصف، يقولون wait. ولك هاي ال wait طويله، ولك هاي ال wait، هاي ال wait طويلة يابا يابا. ايش وقت تقول القرار اللي مثل الشوكليت؟ لكن حتى لا متأخرة، حتى لا متأخرة. خيسوس، ماذا تعتقد يا خيسوس؟ ماذا تعتقد يا خيسوس؟ هل سجل آسو؟ آسو، آسو رستم؟ نعم، تجاوزت على ما يبدو، على ما يبدو. راح ننتظر، ننتظر القرار الى الان من غرفة الفار، من غرفة الفار. اعتقد عبد الله المري هو الحكم الموجود. ball out of play، goal review، ball out of play. اذا قرار سليم، قرار، لا والله، هدف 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 هدف.